Бобои Ҳоҷӣ Мирзо, мо як гурӯҳ мухлисони шумо аз шаҳри Норак бо чунин саволҳо муроҷиат мекунем. Шахсе ки дар Рамазон рӯзона зино кардааст ва пеш дар омадан намоз хондааст, ҳоли ин чӣ мешавад? Ин ҷавоб надорад. Аз ин бадбахт касе нест. Дар Рамазон рӯзона зино мекунад, шаб имом аст. Ин бародарои норакӣ дар дасти ман дода буданд. Баъд мо дар боби зино вақте ки агар суҳбат мекунем, баъд мегӯям бисёр суҳбати сахт гуфтӣ. Ина имоматиш тамоман саҳеҳ нест, ина имоматиш дуруст нест. Ассалому алайкум, аз ширкати Шифофармо муроҷиат мекунам. Сам Юн Ван. Касоне ки мехоҳанд бузбала фарбеҳ шаванд, яъне иштиёшона хуб шавад, танаша бақувват кунанд, беҳаракатиро гум кунад, мышечный масса тия. Основной касоне ки лоғар ҳастанд. Хеле ки мебинед, 20 капсула дора, бениҳоят хубай, курс лечебный се пачка мешавад. Савол ба миён меояд, ки доруҳо куҷо дай, то куҷо доставка карда метавонем. Доставкаи мо ба ҳамаи шаҳрҳои Россия ва Тоҷикистон ҳастак. Дар сафар кадоме аз инҳоро хӯрдан ҷоиз аст? Дар зарурӣ гӯшти хук, ҳаққи ятим, ҳаққи давлат. Дар зарурӣ кадоме аз инҳоро хӯрдан ҷоиз? Якум гӯшти хук, дуввум ҳаққи ятим, севум ҳаққи давлат. Дар зарурӣ Худованд дар сураи Бақара ба мо ва шумо хабар медиҳад: استعیذ بالله فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیه ان الله غفور رحیم. وقتی اگر ضرورت شدید، وقتی شما در بیابانها که ماندید، خداوند رخصت میدهد که برای شما حرام کرده ها همه مباح میگردند. هر چیزی که باشد، چی گوشت خوگ است، چی عرق است، چی حق یتیم است، چی حق دولت است، هر چیزی که ضرورت در بیابان شما ماندین، از این حقها اگر استفاده بریم، برای آنکه یعنی تلف نفس نشود، شما هلاک نشوید، خداوند برای شما رخصت میدهد در ضرورت از اینها استفاده بردن. لیکن شاید اینجا یک بعضی برادرها در اطراف حق دولت هم به ما گفتند که همینش آسانتر و همینش سبکتر است که در ضرورت از گوشت خوک دیده و گوشت از حق یتیم دیده این خورند. لیکن همین عقیده را باید ما و شما دور کنیم. حق دولت خوردن هم این جنایت است. این دولت هم دوست داشتن برای هر یک آدم ایماندار لازم است که دولت خودش دوست دارد. ما باید دولت تاجیکان دوست داریم. وقتی حق ای را میخوریم، وقتی عمارت ها در سومهای کرایی میکنیم، تله و تاراج میکنیم، وقتی یک سرور دولت آبادی خواهد ما ویرانی خواهیم، این چی میشود؟ پیغمبر خدا میگوید مسجدهاتون شما به آرایش آباد کنید، لیکن شهرهاتون با شکوه کنید، یعنی شهرهاتون آباد کنید. امروز ما الحمدلله که در همون آبادی قرار داریم. امروز آبادی رفته ایستاده است. اگر ما همین آبادی ها را حقش اگر غارت کردن گیریم، آیا اینش برای ما و شما حلال میشد؟ حق دولت هم همین حق ما و شما هست. برای همین البته ما و شما باید غمخوار دولت باشیم. باید برای آبادی دولتمان هممان سعی کوشش کنیم. علل خصوص امروز مردم همین کولاب که 2700 سالگی را جشن میگیریم، ماه سنتیابر قریب 9000 مهمان می آید. 9000. باید هر کدام شما تیار باشین، هر کدام شما آبادی ها کنید تا که مهمان ها از ما و شما راضی باشند. اونا فقط یک مسجد ما نمی آیند، تمام گوشه و کنارها را، اطراف ها را سیر میکنند. باید همه ما تیار باشیم، دولت ما آباد کنیم، کوچه ها ما آباد کنیم، خانه ها ما آباد کنیم. همه این حق ها در ضرورت درست می شود، در غیر ضرورت همش برای ما حرام است. السلام علیکم اکای حاجی میرزا، من دخترک هستم، یکی از مخلصان اشدی شما از دهه افتالوق. میخواستم که با سوال من با پررگی جواب میدادید در همین روز جمعه. التماس. سوال یکمم همین است: من نماز میخوانم و کتاب قرآن هم میخوانم، لیکن من ستر عورت تا حال نکردم. رویمال میده میبندم، این نمازهایم را خداوند قبول میکند یا نمیکند؟ دوم سوال، نماز را دراز خواندن ممکن است؟ یعنی با صلوات های بسیار خوانی. این را با ما فهمانید، چون که من همین خیل میخوانم. نماز چند قدر دراز خوانی تا گذار باشید باز خوب میشود. چند قدر نمازهاتان دراز خوانید در حالتی که اگر تنها گذار باشید. یعنی نمازهایی را که ما میخوانیم که یعنی کمی میانه میخوانیم، نه سراسیمه میخوانیم و نه دراز، این به خاطر قوم است. چگونه یک پیغمبر خدا میگوید اذا اما احدکم الناس فلیخفف، شما سبک ها را، یعنی نمازهاتون را سبک خوانین، زیرا در بین شما آدمهای بیمار و آدمهای خردسال و آدمهای حاجتمند و کاردار که هستند، شما نمازهاتون را سبک خوانین. این برای امام ها هست. لیکن هر کدام شما اگر تنها گذار باشید، چند قدر نمازهاتون را دراز خوانید، همون قدر البته ثواب هست برای شما. لیکن سوال اولی که این خواهر کردن که نماز میخوانم لیکن ترک ستر میکنم، آیا نماز من در نزد خدا قبول میشود نمیشود؟ خداوند در سوره مائده آیت 27 میگوید انما یتقبل الله من المتقین. خداوند همه حالت عملهای آن کسانی را قبول میکنند که اگر از خدا میترسیدگی باشند. یعنی اگر این خواهر از خدا میترسیدگی باشد، نمازم در ذمه‌اش فرض است و روی مال انداختن و ستر کردنم فرض است. چگونه که نمازم فرض است، سترم فرض است. از این خاطر اگر کدام خواهری که از خدا میترسد، باید که در برابر نماز خواندنش باید که ستر داشته باشد. این حالت در نمازهای او در نزد خدا قدر و قیمت پیدا میکند. این حالت در این نمازها در نزد خدا قبول می شود. لیکن نماز خوانی و ترک ستر کنی، نماز خوانی و بی حیایی کنی، نماز خوانی و در تویها رقاصگی کنی. ولی یک دخترک قطعی صحبت شدیم، در یک جا ما رفتیم، بسیاری ها بودند، گفتن من نماز ما میخوانم لیکن همین معرکه ها در رقص میکنم، این چی میشیده باشد؟ اگر این گونه عملها داشته باشین، این نمازهای شما نماز نمیشود. این معلوم است که تو از خدا نمیترسی، زیرا خدا در قرآن میگوید ان الصلاة تنها عن الفحشاء والمنکر. نماز باید چنان نماز باشد که صاحب خودش را از تمام کردارهای بد باز دارد. یعنی این نمازی که انسان از دزدی باز نمی دارد، از عرق نوشی باز نمی دارد، از زناکاری باز نمی دارد، این نماز نماز نیست. گفتند. السلام علیکم داملای عزیز، دعا کردن در سجده در کدام نماز جایز است؟ در فرض، سنت یا نفل؟ در هر نمازی که اگر شما خواهید که در حالت سجده دعا کنین، در همه نمازها صحیح می شود. این فقط برای آدمهایی که تنها گذار باشند، برای امامها، برای آنکه به قوم که وزنینی که می آید، در این حالت ما چیکار نمی کنیم؟ در حالت سجده دعا نمی کنیم. موی بلند در امام بودن خلل می رساند یا نه؟ البته برای امام، کسی که ملا امام است، اگر لباس های خاصه داشته باشد، یعنی این بهتر می شود که اگر چه از سله انداختن و چه از جامه پوشیدن و چه از مثال موی کم داشتن، اینهاش بهتر برای امام است. اگر چنده که پیغمبر خدا گفتند من کان له شعر فلیکرمه، کدام امت من اگر موی سر داشته باشد با که ندارد گناهگار نمی شود، فقط موی سرش تازه نگه دارد. موی سر داشتن در اسلام گناه نیست. موی سر مانین، کدامید موی سر دوست می‌دارید موی سر مانین، کدامید دوست نمی‌دارید سر تراشیدن از سرتون تراشین، چی تراشیدنش چی گذاشتنش همش سنت است، درست است. اینجا سوالهایی که این برادرها الحال از من کردن میخواهم اینا خانم بعدا دعا میکنیم. سوال از شهر دوشنبه، کوچه چشمسار، علاجش باشد تعجیلا جواب دهید. ما یک گروه مخلصان شدید شما از شهر دوشنبه дар масҷиди шумо ҳузур дорем. Алҳол ин бародарҳо дар ин масҷид будаянд. Ассалому алайкум акай ҳоҷи Мирзо, ба шумо якчанд суол дорем. Оё аз дастархони ҷугӣ ё аз дасти онҳо ягон чиз гирифтан дуруст аст ё на? Яъне инҳоро худо раҳмат кунад, соҳибони яъне китобҳои чор китоб ино мегӯянд ки аз дасти ҷугӣ чизе нагирин ё ки аз дастархони ҷугӣ чизе нахӯред ки ин фақр болои шумо меорад. Ин ҳикматҳо дорад, ин ҳикмат дорад. Яъне мақсад ки онҳо ки модоми фақир ҳастанд, онҳо ки худ чизе надоранд, яъне аз онҳо чизе нагиред, баръакс онҳоро чикор кунед? Аз молу давлати худтон диҳед. Ин маъноеро надорад агар ман ҳамроҳи ҷугӣ дар як дастархон нишастам ё агар ҷугӣ ба ман чизе дод, ҳамина ба ҳайси садақа ё ҳадя вая ман бояд қабул накунам, ин ақида нодуруст аст. Зеро ҷугӣ ҳам бандаи худо ҳаст. вале баъзе бародаро аз мо мепурсанд ки оё духтари ҷугиро гирифтан дуруст аст? Дуруст аст, бо тариқи авло дуруст аст. Касе ки агар ло илаҳа иллаллоҳ муҳаммаду расулуллоҳ мегӯяд, духтари вай барои тамоми мусалмонҳо чи аст? Дуруст аст гирифтанаш, боке надорад. Духтарҳо мо метиҳемшон, касони мусалмон бошанд, агар чи вай помирӣ бошад, чи ҷугӣ бошад, чи рус бошад, чи немис бошад, агар тоҷике ки имон надошта бошад, ана уна намедиҳем. Вобаста ба имон аст, вобаста ба ислом аст. Дар ислом миллат шарт нест, маҳал шарт нест, кадом миллате набошад, ислом дорад, мусалмон аст, бо ӯ мо муомила мекунем, боке надорад. Аз ин хотир аз дастархони ҷугӣ ҳам чизе агар моро пешмон овардан барои хӯрдан мехӯрем, чизе додан мегирем, боке надорад инҳо. Фақат ба ин хотир аст ки онҳо модоми фақиранд, чизе надоранд, ба онҳо агар мо диҳем ин беҳтар аст. Дуввум, модари ман табиб духтур ҳастанд ва ҳамсоягони моро ки насронӣ шуданд, тоҷикони насронӣ шуда табобат мекунанд, оё ин дуруст аст ё на? Модари ин бародар табиб будааст ва насрониҳое ки дар паҳлӯ дорад онҳоро табобат мекунанд, оё ин дуруст аст ё нодуруст? Инша иншоаллоҳ ҷумъаи оянда ҷавоб мегӯем. Севум, дар бегоҳ баъди намози аср рӯбучини хона манъ аст? На, манъ нест, ҷоиз аст. Ҳар замон рӯбучини хонаро кардан гирем. Покизагии хона ҳам инна аллоҳа ҷамил юҳиббул ҷамола, худо зебо ҳаст, покиза ҳаст. Инна аллоҳа назиф юҳиббу назофа, ҳар замон худо покиза аст, покизаҳоро дӯст медорад. Ҳар замон рӯбучин кунем, боке надорад инҳо. Чорум, дастархонро дар бегоҳ шабпонидан мумкин аст ё на? Мумкин аст. Ҳама инҳо дуруст ҳастанд. Ино саволҳое ҳастанд ки агарчи дар китобҳо ҳаст, лекин санад надоранд, ино далел надоранд, ино ҳеҷ асос надоранд. Аз ин хотир дуруст аст он чизе ки гуфтам. Илтимос, дар боби одамони бемор шишта намоз хонад дуруст мешавад. Вақти сажда ва рукӯъ фишори хун баланд мешавад. Ҳар бародаре ки агар фишори хунаш баланд мешавад дар ҳолати рукӯъ ва сажда, онҳоро бо тариқи авло иҷозат аст ки яъне дар ҳолати нишаста намоз хонанд. Ҳар касе ки чи зан бошад чи мард бошад, агар дар ҳолати росто истода наметавонад ё ин ки росто метавонад рукӯъ карда наметавонад ё сажда карда наметавонад, яъне ин ҳолатҳо ки бемориш то чанде афзун мешавад, барои инҳо дуруст аст ки онҳо дар ҳолати нишаста олӣ. ҳазрат мегӯяд модоме ки вай худша ки пас гирифт, хеле худша ҳақир ки шуморид, худованд ҳама ҳолат дар одами хоксор ва одами оддиро дӯст медорад. Дар ҳол ҳазрати мусоро амр кард болои кӯҳи Тур баровард. Ин кӯҳҳое ки қуллаҳои хеле баланд доштанд, онҳоро як тараф гузоштанд ва болои кӯҳи Тур баромад. ҳазрати мусо бо парвардигор роз гуфт. Аз ин хотир агар шӯҳрат тамаъ дорӣ, рафиқи беди маҷнун шав. Шоир мегӯяд мехоҳӣ ки шӯҳрат дар рӯи дунё баланд шавад, агар шӯҳрат тамаъ дорӣ, рафиқи беди маҷнун шав, ки ӯ ҳарчанд боло меравад сар бар замин дорад. Мегӯяд шумо агар хоҳед хоксориро ёд гиред, рафиқи беди маҷнун шав. Ҳамин маҷнун беда бинед, агар навдаҳои ӯро рост кунед чанд қадар баланд аст, лекин ҳарчи боло меравад боз ҳамон навдаҳош ба тарафи поён моил ҳастанд. Ҳар касе мехоҳад ки шӯҳрат пайдо кунад, мегӯяд бо ҳамин беди маҷнун барои ӯ дарс аст. Алҳол мегузарем ба саволҳо ки хеле саволҳои зиёд аст. Барои шумо иншоаллоҳ ҷавобҳои инҳоро хабар медиҳам. Ассалому алайкум ҳоҷи муҳтарам, ман як нафар мухлиси доимии шумо. Ман ба шумо суоле дорам ва аз шумо илтимос дорам ки бо суоли ман худи ҳамин ҷумъа ҷавоб гардонед. Дар ноҳияи Восеъ зане ҳаст ки доим дар итоати Худо аст ва мегӯяд ки гӯё дар хонааш фариштаҳо аз ҷумла биби Фотимаи Заҳро ва биби Оишаи Сиддиқа фаромаданд. Вақте ки одамон зиёрат мераванд, дар вақти саҷда гӯё нуре ба чашми онҳо намоён мешуда бошад. Вақте ки ман рафтам, дар як хона пардае ҳаст ва дар паси он парда курпачаҳо андохтанд ва мегӯянд ки онҳо дар ҳамин курпачаҳо нишастанд. Ҳама дурӯғ ҳастанд. Ҳазрати биби Фотимаи Заҳрову биби Оишаи Сиддиқа аввалан аз ҷумлаи фариштаҳо нест. Ино аз ҷумлаи фариштаҳо нестанд, ино аз ҷинси одаманд. Ин духтари пайғамбар ва зани пайғамбар аст. Фотимаш духтари пайғамбар, Оишаи Сиддиқаш зани пайғамбари Худост. Аз ин хотир бо ин навъ занҳое ки ин гуна даъвоҳо доранд шумо ҳеҷ гоҳ наздик нашавед. Алҳамдулиллоҳ ки имрӯз хеле фаҳмиши шумо баланд шудагӣ аст. Агар боз ба ҳамин фаҳмишҳотон шумо рафта назди ҳамин хел занҳое ки ино ҷин доранд, ино ҷинвара ҳастанд, ино беморанд, яъне ҷин худашро дар ҳама сурат дароварда метавонад, магар дар сурати ҳабиби Худо дароварда наметавонад. Ва ин занам аз куҷо медонад биби Фотимаи Заҳро чӣ гуна сурат дошт, биби Оишаи Сиддиқа чӣ гуна сурат дошт? Ин ҷинҳо худашонро дар ҳама сурат медароранд, одама гумроҳ мекунанд. Аз ин хотир пеши инҳо наравед. Ино табобатам карда наметавонанд ва бо ин тариқ табобат карданам шариати мо ва шумо ҳаром медонад. Инна Аллоҳа лам яҷъал шифоакум фима ҳаррама алайкум. Худованд дар он чизе ки ҳаром аст дар ӯ шифо гузоштагӣ нест. Аз ин хотир алҳамдулиллоҳ имрӯз ин қадар табибҳои мо вуҷуд дорад. Имрӯз дар байни мо ва шумо ин қадар дуохонҳое ки аз Қуръон дуо мехонанд, руқияҳо мехонанд, аз он ҷумла инам дуогӯи масҷиди мо ва шумо Мавлоно вуҷуд дорад ва дигар бародарҳо инҷа вуҷуд доранд ки аз Қуръон бо Қуръон инсонро табобат мекунад. Инҳоро бовар накунед, назди инҳо наравед, зеро гунаҳгор мешавед ва ҳамон ғайрати мардии шумо бовар ки аз байн дур мешавад. Инам навъе аз ҳамон ҳоҷат талаб кардани аз мазорҳост, мисли ҳамонҳо ҳаст. Чӣ гуна мардума имрӯз гумроҳ карданд ки баъзе аз пешвоҳои мо ва шумо гӯё ки ин мазорҳоро мебинанд ва мазорҳо бо оно суҳбат доранд. Он ҷин ҳастанд, ҳамаш бечора гумроҳ мешавад. Наравед пеши инҳо. Ассалому алайкум акай ҳоҷи Мирзо. Занҳо биби мушкилкишо мекунанд, дуруст аст ё на? Ман ба ҳамаи шумо як сухан мегӯм, ҳамат огоҳ бошед бародарои азиз. Ман ҳар як сухане ки барои шумо мегӯям вай санад дорад, вай далел дорад. Ман аз пеши худ ҳеҷ суҳбат карда наметавонам, зеро ин суҳбатҳои маро тамоми ҷумҳурӣ гӯш мекунад ва дар ҳар як фатвое ки ман барои шумо медиҳам ман дар назди Худо масъулам, ҷавобгарам. Шояд ки ман аз шумо дида аз Худо бештар тарсам, шояд. Аз ин хотир ман он чизе ки мегӯям фақат барои ободии ислом аст, барои пешрави ислом аст, барои бедор кардани шумо аст. Аз ин хотир фақат ва фақат мадад аз Аллоҳ пурсид халос. На пеши мушкилкушо равед, на пеши мазорҳо равед, نه پیش فلانی روید. هیچ کدام اینها، قدرت اینها هیچگاه به قدرت الله برابر شده نمیتواند. خداوند میگوید من انسان ضعیف آفریدم، انسان ضعیف از خودش. این زنهایی که مشکل کشا میکنند، آخه مشکل کشا فقط پروردگار است و خلاص، دیگر هیچ کس مشکل ما را کشاده نمیتواند. به خدا قسم آنقدر مهر و اعتقاد که شما به همان مشکل کشاها دارین، به همان مزارهایی که دارین، اگر یک نصفی همون را به خدا قسم به الله ببند، همه مشکلات تو کشاده می شود. تو یک شب خیز از تحت دل 2 رکعت نماز خوان، یک ساعتی 3 یا 4 شب برای خودت اختیار کن، چی مشکلاتی که داری همه پرابلمات پیش پروردگار ده حواله کن. بگو ای پروردگارا، خود گفتی نحن اقرب الیکم من حبل الورید، من از رگ گردن دیده به شما نزدیک هستم، مادامی که با ما نزدیک باشید من راز دارم، من پیشنهاد دارم، ای پروردگار همین پیشنهادهای مرا حل کن، کنی بین همون مشکلاتی تو حل می شود یا نمی شود. کنی یک تجربه گذرانیم. ما هر چی یافتیم از یاردم الله یافتیم، به هیچ کس تکیه نکردیم. اینا هیچ، همه اینا باطل هستند. نه مشکل کشا رویم، از هیچ کس مدد طلب نکنیم، فقط از الله مدد کنیم. من مزارها میگم، اینجا برادران نویساندن که حاجی اینقدر مردم از تو ناراضی شده، میلش دنیا ناراضی شود، خدا از من راضی است، پیغمبر از من راضی است. این منبر جایی هست که باید همه از من راضی نباشد. از این خاطر وقتی من مزار میگویم، مزارها را درست زیارت کنید. برادرای عزیز، من چندین بار گفتم به شما، ما حضرت امیرجان را دوست می‌داریم، حضرت سلطان ویس قرنی را دوست می‌داریم، ما خاک پای آنها نمیشیم، ما مثل آنها در اسلام تا حال خدمت نکردیم، لیکن درست زیارت کنید. مهمان‌ها در همینجا حضور دارن، از راحتی آمدن، 20 نفر زیاد هستند، از دیروز همراه ما هستند. خود همینا حکایت کردن، حاجی میرزا نمیگد، اینا حکایت کردن زنی را دیدیم، 2 زن با سر لوچ دیوالهای حضرت امیرجان را در دیده هاشان میمالن و بوسه میکنند. آیا همین جایز است؟ همین درست است؟ خودتان بها دهید. همون کسانی که از پس ما سخن میکنین، گپ میکنین، خودتان، آیا همین رفتن زن به مزار خودش درست است؟ آیا سر لوچ به پیش حضرت امیرجان رفتن درست است؟ خودتان حکم کنید. و فقط شما در یک صحبت حاجی میرزا شدگی نیستین، هزارها داملا را در صحبت شستگی هستین، شاید از زبان اونها هم شنیده باشین. انشاءالله حضرت امیرجان از ما به نهایت راضی هست، به نهایت راضی هست که ما مردم به راه درست دعوت داریم. برادرای عزیز، باز میگویم خیر احسان تانه فقط و فقط برای برادرت کن، برای پدرت کن، برای مادرت کن، برای همسایه های فقیرت کن. امروز حضرت مولانا در دوشنبه ای میاسا کمبینات در زیاد در اونجا گوسفند میکشن. همین درست است؟ همین میاسا کمبیناتی که میگویه مثل همون مزار گوسفند کشی ندارد. در کدام جای کتاب هست؟ دوم، زنهایی که فرزندهای خود را میمکانند غسل میکنند یا برای نماز طهارت. مکاندن کودک این نه واجب غسل می شود نه شکننده های طهارت است. کودک یکی اگر طهارت داشته باشه و کودک شکی مکان باید طهارتش نمی شکند یا برای او غسل واجب نمی شود. نمازش خواندن میگیرد با همون طهارتش. شاید کسی یگان نافهمی داشته باشد که شاید که با مکاندن کودک یعنی فکر کنه که طهارت میشکسته باشد یا غسل واجب میشده باشد. نه، اینها رخ نمیدهد. السلام علیکم داملای عزیز حاجی میرزا. ما یک گروه سوداگران از دوشنبه бозори Султони Кабир. Илтимос, дар ҳаққи мо дуо кунед, ки бандаҳои гунаҳгорем ва аз гуноҳҳои худ пушаймон ҳастем ва дар охир Худованд мо ва шуморо аз имон хориҷ накунад. Дар ҳаққи мо дуои нек кунед. Ин бародарои Султони Кабирам Худо баракат диҳад. Аксарияти савдогарҳош барои ҳамин ободии масҷиди мо ин як маблағи ҳам равон карданд ба дасти бародар акай Ҳоҷи Одина ва бо наздикӣ ҳам як сафар дар Душанбе доштем, ки як маблағи калон аз ҳисоби масҷид қарздор будем. Алҳамдулиллоҳ, ки унҷам бародарҳо ёфт шуд, бародармон Ҳоҷи Орифу бародармон Қобилҷон, бародармон Алишер, бародари дигармон акай Халил, инҳо ҳамкорӣ карданд ва ин қарз албатта мо кандем. Якҷоя дар ҳаққи ҳама инҳо дуо кунем, ки Худои меҳрубон давлатшона зиёда бигардонад, гуноҳҳошона Худои меҳрубон мағфират бигардонад ва ба тамоми орзуҳои неки дунявӣ ухравӣ Худои меҳрубон муваффақшон бигардонад. Амин я раббалъоламин. Домлои муҳтарам, ман модар ҳастам, ибодат мекунам, ҳаҷ кардам. Дар солҳои ҷангу ҷидол аз ҷумҳурӣ қариб 10 сол берун будам. Аз шавҳарам 4 фарзанд дорам. Вақте баргаштам, шавҳарам зан гирифтааст. Одами нағз ва бо тақво ҳаст, лекин ман дигар бо ӯ зиндагӣ накардам. Вай фарзанддор ҳаст. Савол: оё ман талоқ талаб кунам, оё дар ибодатҳои ман халал намерасад? Ба ман баён намоед бо эҳтиром, як модари бо имону мухлиси шумо. Ин модар дар дароҳои ҳамин ҷангӣ, ки болои тоҷикон буд, аз ҷумҳурӣ берун шуда 10 сол вориди Тоҷикистон нашуданд. Ҳаҷ кардагӣ одами бо имон будаянд. Омаданд, ки аллакай шавҳараш зан гирифтааст. Дигар бо ин шавҳар ин зан нияти зиндагӣ надорад. Ҳатто хостааст, ки агар талоқ талаб кунам, оё дар ибодати ман ягон халалу залал пайдо мешавад ё на? Пайғамбари Худо мегӯяд: айюма имраатин саллат хамсаҳо ва сомат шаҳраҳо ва аҳсанат фарҷаҳо. Ҳадиса матна гӯш кунин. Кадом зане ки 5 вақт намоз мехонад, кадом зане ки моҳи Рамазон рӯза мегирад, кадом зане ки ба зино наздик намешавад, кадом зане ки ҳаҷ мекунад, инҳоро боло да мегузорем. Дар хабараш ин мубтадо буд, хабараш да меоем. Ва атоат баълаҳо, ҳалкунанда ан ҳамин калима ҳаст. Агар шавҳарша аз худаш розӣ гардонад, чӣ мешавад? Фалтадхул алҷанната мин айи абвобин шоа. Пайғамбар гуфтанд: модоми ҳоҷӣ бошад, модоми 5 вақт намоз хонад, модоми рӯзаи моҳи муборака рӯза гирад, модоме ки аз зино худша нигаҳ дорад ва дар охир аз ҳама заруртар шавҳар аз ӯ розӣ бошад, вориди ҷаннат шавад аз ҳар дарвозае ки мехоҳад. Аз ин хотир ин модаре ки агар аз шавҳараш талоқ талаб кунад, пайғамбари Худо мегӯяд: айюма имраатин саалат мин завҷиҳа атталоқ мин ғайри мо баъсин фаҳарамун алайҳа роиҳатул ҷанна. Агар кадом зане ки аз шавҳар талоқ талаб мекунад, ки маро талоқ деҳ, ҳеҷ масъалаи муҳиме дар байншон пайдо нашудааст. Пайғамбари Худо гӯ: яқин донад ҳамон зан, ки бӯи ҷаннат барои ӯ ҳаром гардид, бӯи ҷаннат ба машомаш намерасад. Агарчанде ҳоҷӣ аст, агарчанде 5 вақт намоз мехонад, агарчанде ки зинокор нест, агарчи зани бо тақвост, лекин вақте ки шавҳара гуфт, ки талоқ кун маро, аллакай бӯи ҷаннат ба машомаш намерасад. از این خاطر از این مادر من چی خواهش دارم؟ همین است که زندگی تا برقرار کن. با که ندارد در این 10 سال نبودن تو این شوهر چیکار کند؟ چیکار کند؟ کدام شوهر در نبودنش عائله خود زن نمیگیرد؟ زن گرفتن گناه نیست که آخه. زن گرفت با که ندارد، باز همون زندگی اوله که داشتین، 4 فرزند از شما بوده است، باز همون زندگیتان را برقرار کنین تا که کار شود که زندگی اوله که داشتین، 4 فرزند از شما بوده است، باز همون زندگیتان را برقرار کنین تا که کار شود که پشیمانی دیگر برای تو نیاید. و وقتی چی گوییم جان کندن و چی حالت قبر و چی روز محشر برای تو نیکی ها پدید آید. انشاءالله اگر تو با این شوهر یک جایه شوی، خدا خواسته باشد به تمام نیکی های دنیا و آخرت میرسی. بسیار مهم است، بسیار. حتی پیغمبر خدا در یک حدیث صحیح میگوید ثلاثة لعنهم الله، 3 طایفه در لعنت الله هستند که یک تاش کدام است؟ و امرأة باتت و زوجها علیها غضبان، یک زنی که با همراهی شوهر زندگی میکند لیکن شوهر بالای او غضب دارد، یا با همراهی شوهرش قهری هستند، با همراهی شوهرش یعنی معامله خوب ندارند. این زنم پیغمبر خدا گفتند در لعنت الله گرفتار است. السلام علیکم داملای عزیز، من میخواستم بفهمم که در بر کردن طلا، انگشترین، دستمانه یا زیره یگان ثوابیت دارد یا نه؟ دوم، خویش و تباری که خودپسند باشند با آنها چه خیل مناسبت کردن در کار؟ سوم، بغیر از ماه قربان در ماه دیگر سفر حج کنی چی می شود؟ چهارم، خوردن سیر یعنی چیسناک چی ضرر دارد؟ از شما منت دارم. این برادر 4 سوال کردن. بغیر ماه قربان اگر کدام انسان سفر حج میکند، حج عمرش صحیح می شود لیکن از حج فرضی واقع نمی شود. یعنی در ماه قربان کسی که اگر حج میکند وای حج فرضی هست، لیکن در غیر ماهای قربانم ماها میتوانیم که حج کنیم لیکن حج عمره می شود، حج سنتی می شود که این خیلی عبادتش فرقهای زیاد دارد. یعنی عبادت عمره از عبادت ثواب حج فرضی، از یعنی ادا کردن حج فرضی خیلی فرقهای زیاد دارد. از این خاطر این از حج فرضی گوییم در غیر ماه قربان اگر صحیح شد، نه صحیح نمی شود، برای که برای حج فرضی ماهای مخصوص خداوند انا همین ماه را انتخاب کردگی است. خویش و تباری که خودپسند باشند با آنها چگونه مناسبت کردن در کار؟ البته مناسبت خود خوب میکنیم، میبینیم که به قدر ما و شما رسیدن، ما و شما تواضع میکنیم، قدردانیشان میکنیم. اگر که میبینیم که تماما به قدر و قیمت ما که نرسیدن، البته چیکار میکنیم؟ باز رفت و آمد مانه راهاش میابیم. اگر کنده کنیم، باز اگر زلالها پیدا که شود، از اون در خویش تباری را کندنش خیلی با در شریعت گناه است. این سیله رحم وقتی کنده می شود این هم گناه است. برای همین حدیثی که خواندیم جمعه آینده، هر وقتای میبینید امتای مرا که تواضع میکنند تواضع کنین، وقتی میبینید امتای مرا که تکبری میکنند تکبری کنین نسبت آنها. در بر کردن انگشترین، یعنی انشاءالله من در این باب باز در باب همین خودپسندها و در باب سیله رحم اینجا سوال ها آمدگی است، باز جواب کامل انشاءالله میگردانم. در بر کردن انگشترین طلا یا دستمانه یا زیره چی ثوابیت دارد؟ یعنی البته ثوابیت ندارد اینها. یعنی برای مرد گرفتن دستمانه، گرفتن انگشترین یا زیره، اینها هم حرام هستند. اینا برای زنها جایز هستند که زنها اگر از اینها استفاده برند. بعضی حکمتش هم گفتند که حکمتش همین است که یعنی همه وقت زینت این زن را فقط زیبنده هست، یعنی این طلا که خودش از جمله همون زینت ها که هست باید که این از زنها استفاده برند. و حتی بعضی شارح های حدیث میگویند که کدام مردی که اگر گردنبند طلا دارد یا چله طلا دارد وی آهسته آهسته چی میشود؟ مجازش مثل زنها میشود، یعنی همون خصلت های همون زنم در وجود همین مرد پیدا میشود. و دیگر حدیث پیغمبر خدا میگوید که این ابن عباس روایت میکند ان رسول الله صلی الله علیه و سلم رأى خاتما من ذهب. با یک جوان سلام کردن که دست پیغمبر خدا میگوید در انگشتری طلای این جوان رسید. فی ید رجل فنزعه فطرحه. حبیب خدا میگه از دست این جوان همون انگشتری را بیرون کردن، فطرحه، پرتافتنش. و قال، بعد که پرتافتن چی گفتن؟ یعمد احدکم الى جمرة من نار فیجعلوها فی یدی. آیا شما میخواهید که پاره از آتش دوزخ در دست خود نگه داره؟ و طرف این جوان گفت فقیل للرجل بعدما ذهب رسول الله صلی الله علیه و سلم خذ خاتمک انتفع به. و حبیب خدا میگه رفت چله در زمین پرتافتگی. اطراف رفیقاش گفتن، ای برادر گفت حبیب خدا رفت گیر گفت چله را از زمین بردار، انتفع به، میلش در دستت نکن لیکن در یگان کار زندگیت استفاده ببر. این جوان چی گفت؟ این سخن جوان همون جوانهایی که انگشترین دارن یا گردنبند دارن، اگر فکر کنن که همین جوانمردی و همین غیرت است، این غیرت نیست و این جوانمردی نیست. جوانمردی سخن این جوان است که الحال چی گفت به طرف رفیقا؟ والله لا آخذوه ابدا بعد ما طرحه رسول الله صلی الله علیه و سلم. قسم به الله گفت دیگر من این چله را از زمین نمی بردارم بعد آنه که این چله را رسول اکرم از دست من بیرون کرد، اینو من دیگر نمی بردارم. گفت این چله طلا داشتن این گناه نیست اگر وای ما در خانه ذخیره مانیم برای یک روزهای بدمان استفاده بردن، لیکن در دست کردن او یا گردنبندهایی که در گردنها دارند یا چل یا ساعتهای طلایی که دارند، اینها را برای مردها استفادهش حرام است، استفاده نکنید. و چهارم سوال کردن خوردن سیر آیا چی ضرر دارد؟ حتی حضرت عمر حکایه میکنند که در بالای منبر حضرت خطبه میخواندند و به تمام مردم میگه در خطبه آگاه کرد که من دیدم که بار پیغمبر خدا نفرانی که پیاز و نفرانی که سیر خورده بودند از مسجد بیرونشان کرد. حضرت عمر گفتند از این خاطر پیغمبرم گفتند من اکل البصل و الثوم و الکراس هم گفتند، یعنی همین چیزهای بدبوی مثل ممکن پودینه باشد، ممکن ترب باشد، اگر اینها را کسی سیر پیاز اینها را خورد، پیغمبر خدا چی گفتند؟ فلا یقربن مسجدنا فان الملائکه تتعزى مما یتعزى بنو آدم. گفتند پیغمبر خدا که کسی که اگر سیر میخورد پیاز میخورد با این بوی بد اگر مسجد خواهد که آید، حبیب خدا گفتن با این مسجد ما نزدیک نشود، زیرا اینکه ملائکه ها آزار میابند از بوی بد این، چگونه که یک برادر که در پهلوی او نشستگی است آزار میابد. این اگر در پهلوی شما الحال کسی سیر خورده باشد و از پهلوی وی شما آزار یابید، تصور کنید که ملائکه ها هم از این جوان است یا از آن موی سفید است آزار میابد از این بوی بد. Аз ин хотир шумо вақти масҷид омаданӣ кушидед, инҳоро нахӯред. Пайғамбари Худо را гуфтанд чигуна истифода кунем чеснок, чигуна истифода кунем пиёзро? Гуфтанд пухта хӯред. Гуфтанд яъне вақте шумо ки пухтед вай бӯи бади вай меравад, дар ҳолати пухтагӣ хӯред, вай барои шумо дуруст мешавад. Ва тамоми он бародароне ки дар баробари ин сир ва пиёз масҷидҳо меоед, эҳтиёт кунед ки либосҳотон бӯй накунад.